بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مالی بحران گیش بوانی، مزن وزیر مئے گپ ءَ سرپد بوتگ، سیالداریں محکمہ معاملہ ءَ سنجیدہ زورگ ءَ نہ انت، چرشی سبب ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ مثبت پیش رفت نہ بوتگ۔ بلوچستان ءِ ہار ءَ اثرمندیں مردم انگت ءَ کمک ءِ راہچار انت، ما نوں ملازم پگار ءَ ہم دات نہ کنیں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ برزی دمگاں برفگواری ءِ سبب ءَ کوہاں اسپیتیں چادر مان پوشتگ۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش۔ مکران ءُ بلوچستان ءِ تیاب دپی دمگاں ہورگواری بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما قانون ءُ آئین ءِ شرپ ءَ کنیں، ما قانون ءِ درچ ءَ پر ایمنی جہد کتگ۔ لٹ ءُ کٹ، مقدمات، بیرگیری کاروائی ءُ دزگیری مارا حقانی واستہ جہد کنگ ءَ داشت نہ کناں۔ گوادر ءَ آپریشن ءِ نیام ءَ مئے کارکنانی لوگانی سرا چھاپہ جنگ ءُ گران نہادی چیز دزگرگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ مبینہ جنک ءِ چک ٹیریان جیڈ وائٹ ءَ نام گپتی کاگدانی تہا چیر دیگ ءِ سرا نااہل قرار دیگ ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ عمران خان ءِ وکیل ءَ بنداتی بیان جم کنائینگ ءِ واستہ مہلت لوٹتگ، آئی ءِ مہلت منظور کنگ بوتگ۔ کیس اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ گوش داشتگ۔ درخواست عام شہری ساجد محمود ءِ نیمگ ءَ جم کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ما تنیگہ تک فیصلہ نہ کتگ کہ کراچی ءَ گوں کیا اتحاد بیت۔ اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، مئے گورا درستیں آپشن موجود انت۔ تحریک انصاف ءِ موقف زانگ نہ بیت، پیسرا گوشتگی اسمبلی ءَ نہ روی ءُ نوں گوشی روی۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ ءِ سیاست ءَ دزمانجنی نہ کنگ ءِ کرد ءَ ساڑئیں، سیاسی گل فوج ءِ دزمانجنی نہ کنگ ءَ نف چست بکناں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا جمہوری راہبندانی سرا کار گرگ بہ بیت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ I am F ہم زانت کہ پاکستان ءَ آئی ءِ کنٹرول انت، پمیشکا لوٹیت کہ گوستگیں 4 سال ءَ کالبند ءِ سرا عمل درآمد نہ بوتگ، ایشی ءَ ما سرجم بکنیں۔ پاکستان آؤکیں 6 ماہ ءَ داں ہچ وڑیں سیاسی عدم استحکام اوپار کت نہ کنت۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ قومی اسمبلی ءِ ہفت حلقہاں سوبمندی ءِ نوٹیفکیشن شنگ کنگ ءِ پرمان داتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ پنچ باسکی کمیشن ءَ محفوظ کتگیں فیصلہ داتگ۔ الیکشن کمیشن ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ گچین کاری ہرچ ءُ درچ داتگ انت۔ اسٹیٹ بینک ءَ گوشتگ کہ دسمبر 2022 ءَ کرنٹ اکاؤنٹ خسارہ 40 کروڑ ڈالر بوتگ، دسمبر ءِ درآمدات 4 ارب 21 کروڑ ڈالر انت۔ تجارتی خسارہ 1 ارب 92 ڈالر بوتگ۔ مالی سال ءِ اولی 3 ماہ ءِ درآمدات 29 ارب کلدار ءَ گیش انت۔ اوستہ محمد ءِ ہار ءَ 5 ماہ گوستگ، بلے اوستہ محمد ءِ یونین کونسل خیرپور ءِ جاور ہما رنگ ءَ انت کہ 5 ماہ پیسرا بوتگ انت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ اوستہ محمد ءِ یونین کونسل خیرپور ءِ ہار ءَ اثرمندیں مردمانی جنجال گیش بوتگ۔ خیرپور ءِ درزنانی کچ ءَ اثرمند انگت ءَ کمک ءِ راہچار انت۔ صحبت پور ءَ شناختی کارڈ جوڑ کنگ ءِ واستہ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ نادرا انتظامیہ ءُ پولیس انتظامیہ مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگی انت۔ اگاں کسے شناختی کارڈ جوڑ کنگ ءَ رواں، نادرا کارگس ءِ گیٹ ءَ ایجنٹ ءُ پولیس ءُ یک مردمے 500 کلدار رشوت زوراں ءُ نوں گیٹ ءَ پتریناں۔ اوستہ محمد سٹی تھانہ ءِ سیمسراں شاہی بازار ءَ زرگر ءِ دکان ءِ کبل دزاں پروشتگ ءُ کروڑاں کلدار ءِ تلاہ دزی کتگ۔ اوستہ محمد ءَ دزی ءُ ڈونگی ءِ گیش بوتگیں ویلانی ہلاف ءَ انجمن تاجران اوستہ محمد ءِ نیمگ ءَ سٹی پولیس ءِ تھانہ ءِ دیما زہرشانی کیمپ جنگ ءُ ننداک جنگ بوتگ۔ نیشنل پارٹی ءُ حق دو تحریک پسنی ءِ مقامی راہشون ءَ گوشتگ کہ حق دو تحریک ءِ دراہیں لوٹ عوامی لوٹ انت، بلے سرکار ءَ پہ زور ءُ زوراکی ءَ لٹ شاپی کتگ انت۔ آیاں گوشتگ کہ نیشنل پارٹی جدوجہد ءِ ہر میدان ءَ حق دو تحریک ءِ پلہ مرزی ءَ کنت۔ زیارت ءَ سیکیورٹی بیم ءُ سارتیں موسم ءِ سبب ءَ مانگی ڈیم ءَ گوستگیں 6 ماہ ءَ کار بند اِنت۔ اے سال ءِ مارچ ءِ ماہ ءَ دوبر کار ءِ بندات بوگ ءِ گمان اِنت۔ مانگی ڈیم ءَ چہ کوئٹہ شہر ءَ آپ ءِ سپلائی زوت بندات بیت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ سندھ ءِ دومی مستریں شہر حیدرآباد ءَ ہم ککڑ ءِ گوشت ءِ نہاد آزمان ءَ سر اِنت۔ سیرے گوشت 600 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سبزی، دال ءُ آرت ءُ ایدگہ وردنی چیزانی نہاد پیسرا گران بوتگ اَنت، نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ سپریم کورٹ ءَ عمران خان ءِ دور ءَ نیب آرڈیننس ءَ بری بوتگیں ءُ نپ چست کنوکانی تفصیلات طلب کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ اے ہم راستی یے کہ نیب ترمیم ءَ پد 386 کیس چہ احتساب آمید گس ءَ واتر بوتگ اَنت۔